اے ریڈیو زرگوات ایں۔ برات گونگیں تاج وشدل و شادان بات ئے۔ ما سہب ءَ سہی بیتگاں کہ تو منا ہندی ءَ نبشتہ۔ منا چشیں بازارے نیست، نئے کہ ما وتا زانتکارے سرپد باں۔ منی ہر کتابے ءَ بوان، ما وتا مدام لبزانک ءِ نودربرے سرپد بیتگاں۔ مرچی ہم وتا نودربرے ہیال کناں۔ چندے چیز کہ نبشتہ آیاں چہ دل وش و نہ ایں۔ ہمے وش نہ بوگ منا مدام وانگ و زانگ ءِ سکین ءَ داں و ما کتابانی نیمگ ءَ روگ ءِ جہد کناں۔ مارا نہ کسانی ءَ چشیں راہشونی بیتگ کہ سر سوج بکن ءُ کہ انی، پرچا کہ من مرچی ہم لوٹاں کہ کسے منی راہشونی و راہدربری ءَ بکن، داں من چیزکے گیش در بہ براں۔ انور شعور ءِ گلگدارے وانگ ءَ اتاں، آئی ءَ نبشتگ ات کہ منا مرچی ہم استادے ءِ شوہاز انت، داں منا سر سوج بکن۔ بلے ما بلوچ دربرگ و ہیل کنگ ءَ میار کنیں، ہمے میار کنگ انت کہ داں پیری ءَ ہم ما سرپد نہ بیں کہ چیزے راستی چی انت۔ من تاکبند کسہ پہ نوکیں ندکارانی شوہاز ءَ یک روچے فیس بک ءَ تو منیر مومن ءِ آزمانک ءِ سرا چیزے نبشتگ ءَ، منا دوست بی، من خالق ارمان ءَ گوشت کہ تاج ءَ بگوش ہمشی ءَ پہ من راہ داں۔ و دومی تو وت آزمانکی دیوال ہمے رنگیں آئی ءِ سرحالی مانی شمشتہ نبشتگ ءَ، ہمے ہم لوٹ ات۔ دومی مردم سیٹھ خلیل ءَ کہ آئی ءَ ہم یک دو چیز نبشتگ ءَ فیس بک ءَ من دوست بیتاں۔ من گوں کہ آئی ءَ گوں ہم گوشاں کہ آ کسہ ءَ نبشتہ بکن۔ آئی واٹس ایپ نمبر شوہازت و آئی ءَ ہم نویسگ ءِ گوشت۔ سیٹھ ءَ و ہمے گوشت کہ من و آ حساب ءِ نبشتہ کارے نیاں، بلے من آئی ءِ نویسگ ءِ داب دوست ءَ، پمشکا ما آئی ءَ باز گوشت و آئی ءَ نہ منت۔ من چہ واجہ سباہ ءَ دربرتگ کہ نوکیں ندکارانی دلبڈی بہ بی، پرچا کہ آئی ءَ ما کہ چیزے ماہتاکاں نبشتگ ءَ، آئی ءَ مارا نمدی نبشتہ کرت و دلبڈی دات۔ منا تئی ہمے آزمانک کہ منی بے خیال تو دوست بیت، من گوشت چاپ و شنگے کناں، بلے تو منا راہ نہ دات۔ بلوچی لبزانک ءَ زی چدو گیشتر تماشا بوتہ، ما اصلا آیانی بارہ ءَ سرپد نہ ایں۔ و اے گپ نبشتہ ہوں نہ بیتگاں۔ باز ءَ نہ گوشتگاں، باز ءَ چیر داتگاں، بلے من کہ مجلس و دیوان ءَ گون بیتگاں۔ پرچا کہ ما کسانی ءَ کہ منا لبزانک ءِ شوق ءَ، ما کماشاں گوں باز نشت و پاد اتکاں۔ تو اے دیوان بدیستین ءَ تو زانتگ ءَ کسہ چی انت۔ نوں ہر چیز نویسگ بوگ ءَ انت۔ پیسرا اے رنگیں گپ و ہبر نوشتہ نہ بوتگاں۔ پیریناں ہر چیز چیر داتگ ءَ۔ بیدے ہمے جی آر ملا ءَ بچار کہ آئی ءَ مراد ساحر سید ہاشمی بارہ چونیں گپ نبشتگ ءَ۔ ظہور شاہی بلوچی، جناتی بلوچی، اے ہمے ملا ءِ گپ اتاں۔ عبداللہ ہارون کالج ءِ دیوان ءَ سید ءِ بے شرپ کنگ، اے کسہ باز انت۔ ظفر ملا کہ یکجا نندوک بیتگ انت، ظفر ملا ءَ شریں شاعرے سرپد ات، دیم ءَ گوشتی، مباتاں ابڑے بابی، اینی شعرے ملا تو نبشتہ، گڑا ملا ءِ کندان ءَ آئی ءَ ظفر علی ظفری ءِ واجہ ءِ بدل ءَ گوشتگ، ظفرک دلگوش کن۔ محمد بیگ ءَ سید ءِ بارہ ءَ کمے باز و نبشتہ، بلے سید ہاشمی اکیڈمی دیوان ءَ آئی ءَ بزاں سید ءَ وتی استادے گوشتہ۔ یک رندے بلوچی اکیڈمی ءَ مرگ ءَ سالے پیش، 2 سال پیش ہمینچو بی، آئی گوشتگ کہ سلطان سعید ءِ نام ءَ سید ءِ نمدی انگریزی ءَ من نوشتہ کرتگ۔ من گوشت، واجہ سلطان سعید ءَ زاناں عربی نہ زانتہ کہ سید آئی ءَ انگریزی ءَ کاگد نوشتہ بکن؟ گڑا واجہ ہچ نہ گوشت۔ مرچی ہرچی نوشتہ بی، زیکی مئے پیریناں بس دیوان ءَ گپ کرتگ و اے گپ دیما آورتگاں، باز ءَ چیر داتگاں، نہ گوشتگاں۔ بلے باز بیتگ۔ کراچی، شال، اے دو انچیں بنجل بیتگاں کہ ادا مردماں مردم دوستی نبشتہ ءَ گوں نہ بیتہ۔ دوستی آئی جند ءَ گوں بیتہ و نادوستی ہم آئی جند ءَ گوں بیتہ۔ اے رنگیں کسہ باز بیتگاں، دریگتیں کہ سید ہاشمی ءِ ہمے رودپتر و ڈائری دیما بیایاں کہ آ مرد ءَ وت وتی بازیں پیشگالاں کتابانی تہا نبشتگ کہ آئی گوں چی چی بیتہ یا آئی ءِ لبزانکی دنیا ءِ وہد و باریگ ءَ کیا بلوچی ءَ گوں چہ رنگیں کوجاہی کتہ۔ بشیر بیدار ءَ گوادر ءَ مقبول انور ءِ لوگ ءَ بلوچی ءِ مزنیں شاعرے، ایشاں من وت نبشتہ کناں، انی نام ءَ نہ گرانی۔ گوشت، ترا و پلانی ءَ بایدیں FIR کنگ بہ بی کہ سید شما کشتہ۔ شما زندہ آئی ءَ ہمینچو اذیت داتہ کہ آ وتکشی بکن۔ نی آئی ءِ مرگ ءَ پد نشتگ و آئی ءِ توسیپ ءَ کنے۔ لابی یا ٹولی بازی زی ہم بیتہ، بلے ٹولی بازی اگہ شریں لبزانک نویسگ ءِ نیت ءَ بوتیں، مرچی بلوچی ءِ رنگ و دابے نہ بوتگا۔ مرچی ہم چندیں انچیں مردم ہست، من یک یک اشانی بارہ ءَ نوشتہ کناں، اگہ زندگ بیتہ، کہ آ وت نوشتہ کار و شاعر نہ، دگراں چہ زر و پیسہ گراں و مردمانی بارہ ءَ نوشتہ کناں۔ من اشاں زاناں۔ کری نوشتہ کار مرچی ہم بازیں۔ مثل باڑے کری نوشتہ کار مرچی ہم بازیں۔ منی گورا دراہیں نوشتانک ہستاں کہ صبا دشتیاری ءِ بگیر ءَ مردماں زر زرتگ و آئی ءِ بارے چی چی گوشتہ۔ داں مرد ءَ دل ءِ نادراہی و شوگر ءَ گور جت۔ بس وتی نام آیاں بدل کرتگ۔ شریں لبزانک و جتائیں پگری ءِ دیم ءَ برگ ءَ اگاں ٹولی بازی بی، بدیں گپے نہ انت۔ بلے ٹولی بازی مردم ءَ زاہ و بد کنگ، لبزانک و زبان ءِ راہاں بندگ ءِ کار ءَ بکنت، گڑا اے تاوان انت۔ انی کہ من تاکبند کسہ چاپ و شنگ کرتگ و ارادہ کرتگ کہ بلوچی کسہ لبزانک سر سالے دو رند ءَ دیوان بکنیں، من مردم چریشی ءَ چہ ہم باز وش نہ بوتگ۔ اے نی ٹولی بازی نہ، اے نیستی و نہ بوگ ءَ را چیزے کنگ ءِ ارمان انت۔ باید اے ردا ہر کس آزاد بہ بی۔ اے درا بلوچی ءِ ہاترا بوگ ءَ، بلے ہشکا نندگ و مردم ءَ زاہ دئیگ نہ بلوچی ربیتے، نہ لبزانکی ربیتے۔ پدا مارا ہمے واٹس اپ و فیس بک ءَ کمے گیشتر ہراب کرتہ، باید ادا ہم ما زانشی و لبزانکی تران بکنیں۔ بلے ما گندگ ءَ آں مردم یک دومی ءَ زاہ دئیگ ءَ آں۔ کسی ءِ پگر و لیکہ ءِ نہ منگ، وتی پگر ءَ دیما آرگ سرجمیں دنیا ءِ لبزانکی ربیتے۔ اے تب باید روان بکن۔ تاج ہم بشیر بیدار ءِ بلے چکے، بلے آئی سرا نوشتہ کت کاں۔ منا کہ کسے دوست بی، ما آئی سرا نوشتہ کناں، سنگت بی، بدواہ بی، چیے بی۔ نویسگ یک آزادی یے۔ نویسگ دوستیں مردمی سرا ہوں بی۔ کسے کہ گوشی کہ سنگت انت، ایشی نوشتہ کتا، آ بلے گپ جا۔ بلے وڑیں ربیتا ناصر کاظمی چک باسر، اگہ آئی سرا نوشتہ کاں، یا نون میم راشد چک وتی پت ءِ سرا نوشتہ کسے کاں، یا احمد شاملو ءِ پارسی ءَ وتی پت ءِ سرا چکدا کار کتا، اے کارا کاں، اے ادبی ربیت استا۔ پمشکہ کسے سنگت بی، سنگت نہ بی، یکے و شریں ساچشت مردم ءَ لاچار کن کہ آئی سرا نوشتہ کنگ بی۔ اے گروپ بندی، اے لابی یا اے وڑیں چیزانی تہا نیایاں۔ بلے لہتے انچیں مئے کرا پگر و خیالیں مردماں کہ بندرا آیانی ادبی تربیت ءَ چہ، بزاں کہ آ لبزانک ءَ چہ گیشتر سیاست و ہمے زمانگ ءِ مردم بیتگاں، مرچی کہ آ گوں یکر بیتگاں، اے مدام ہمے رنگیں کار کنگ ءِ جہد کنگ ءِ، اشانی ہم مزنیں ٹکے ہستیں کہ آ لبزانک ءِ توکا اے وڑیں سرپر آرگ، مردماں میڑینگ، گستا کنگ، جتا کنگ، اے رنگیں تماشا کناں۔ منا کسی ازم یا ساچشت دوست بیت، ما آئی سرا نوشتہ کناں۔ اے میاری گپے نہ انت۔ تھیسز ءَ را اینٹی تھیسزے ہم است، ہا دیما بیت، داں مردم بچاری، دومی مردم اے پگر ءِ بارہ ءَ چی گوشی۔ زاہ و بدا چہ مردم نارضا و لازم بی، بلے کسی نوشتگیں سرا نویسگ زاہ و بدے نہ انت۔ ایشی ءَ پہ دلگران بوگ نہ لوٹی۔ اگاں تو دیست آئی ءِ راجدپتری حساب ءَ یا گپی ءِ ردیں معنی کشتگ، گڑا تو آئی ءِ پسو ءَ نوشتہ کرت کن ئے۔ من و چنائی ءَ ہم استادی ءَ مزن شاہدربرجاہ ءَ نگد ہم وانیناں۔ مئے درسی کتابانی تہا نگد دو بہر ءِ تہا، یکے مغربی نگد ءُ دومی بلوچی۔ پدا ارسطو سے ایلیٹ تک بوتیکا ہم درسی کتابانی تہا ہوار۔ ما وتی نودربراں گوشیں ہم کہ ایشاں بوان ئے۔ بچار بلوچی ءَ و نگد ءِ سرا اولی کتاب واجہ کریم دشتی ءِ شرگداری ایں۔ ایشی چاپ بوگ ءَ 7 سال پد نوں عاقل خان مینگل ءِ لوزانکی ایرادگری ہمے نودربراں پہ نبشتہ کہ آ زمانگ ءَ آئی ءَ وت وانینتگ ءَ، مزن شاہدربرجاہ شال ءَ بلوچی شعبہ بلوچی ءَ۔ کتابے دیما آورتگ کہ ہر کس ایشی ءَ ونت ہم نہ کنت۔ نگد، نگد ءِ راجدپتر، لبزانکی جنز، بزاں تحریک، اشانی زانگ ءَ پہ مغربی نگد ءِ وانگ اژدری انت۔ داں مردم بزانت آیاں چی نوشتہ کرتہ، چی بوتہ، یا پلاں گالبند ءِ مانا چی، بلے ایوکا اوشتگی نہ انت۔ عربی، پارسی نگد، سنسکرت، ہندی نگد ءِ راجدپتر ءِ بارہ ءَ ہم پوہ بوگی انت۔ اشانی وانگ ءَ پد ما وتی لبزانک ءِ بارہ ءَ کمے باز زانت کنیں۔ لازم نہ انت دراہ ہماہانی راہبند زیرگ بہ بنت، بلے اشانی وانگ ءَ پد نوں تو زانت کن ئے کہ اشانی کجام گپ بلوچی لبزانک ءِ سرپد بوگ ءَ راہ ءَ براں۔ من ہمیشانی وانگ ءَ پد نوں بلوچی کلاسیکل شاعری ءِ وانگ ءُ چارگ ءَ پد زانتگ کہ ہمے شعر ءِ جمالیات ءِ زانشت، چار ءُ شبین ءِ شررنگی ءُ ازم سرجمیں مشرقی شعریات ءَ چہ ہچ وڑ ءَ جتا ءُ گستا نہ انت۔ اوتاگ ءِ نوکیں تاکاں ما بلوچی ءِ شعریات، بلوچی کلاسیکل شاعری ءِ بلوچی نگد کہ ما وت بلوچی شاعری ءَ چہ اے گپ ءَ را کشگ ءِ، زانگ ءِ، چارگ ءِ جہد کتہ کہ مئے شاعراں وتی شعر تہ چونیں انچیں گپ جتگ انت کہ آ ازم یا ازم ءِ جمالیت ءَ گوں سیادی کناں۔ اے دو نبشتانکاں ما نبشتہ کتگ انت، اے تاک دیمتر ءَ کہ شما ونت کن ئے۔ اگاں ما مغربی نگد کہ استیں ما ونتیں، مغربی یا اردو ءِ مردم ما ونتیں، اردو ءِ مردماں ہم مغربی نگد و مغربی راجدپتر و وتی ربیتانی بارہ ءَ نبشتہ کتہ۔ یکے گوشے کہ مئے ہچ مردماں وتی شاعری و نگد و جمالیات ءِ زانگ و وانگ ءِ جہد نہ کرتہ، چو کہ ارسطو ءَ بوطیقا ءِ تہا سرجمیں یونانی شاعری ءِ جمالیات و ازم ءَ دیما آورتہ۔ البتہ کواس و زانتکار بوگی نہ انت۔ اے نہ انت کہ کسے کواس و زانتکار نہ انت، نبی بی، بلے اے زانش ءِ زانت ءِ سفر انچینے کہ ما ہر روچ مزنیں مردماں کہ واناں، منا سما بی کہ ما ہچ نہ زاناں۔ و ہمے ہچ نہ زانگ منا گیشتر وانگ ءِ سکین ءَ داں۔ ارسطو، اپلاتونی ءُ شمسران پاروقی، گوپی چند نارنگ، ایلیٹ اشاں ایوکا ما نہ وانیں۔ پنجابی بی کہ سندھی بی، سرائیکی یا پارسی، ہر جاہ اے ترینگ بوتگ ءُ اشانی لیکہ زرتگ ءُ آیاں وتی شعر ءِ ازم ءَ چارگ ءُ چکاسگ ءِ جہد کتگ۔ مئے پیرین ءَ توری وتی شاعری ءِ بارہ ءَ نگد نبشتہ بکرتیں ہم ما اے انگت ونتگ اتاں۔ داں بزانیں آ باریں شعر ءُ ازم ءِ بارہ ءَ چی گوشاں۔ ءُ مرچیگیں دور ءَ نگد ءِ شتریں ربیتانی توکا یک ربیتے ہمے دیم پہ دیم کنگ ءِ، بزاں کہ تقابلی کسے کمپیریٹیو اسٹڈی ءِ رنگ ءَ کہ ما دو مردم ءَ دیم پہ دیم کنیں۔ دو رنگ مردم ءِ مانا دو شاعر، دو ازمکار، دو فکشن نویس کہ آ یک ربیت ءِ باما دوئیناں چارگ ءِ جہد کسے کنیں۔ پرچہ کہ سرجمیں مشرقی شاعری ءِ تہا آ سنسکرت ءَ بگرے تا کہ استیں بائے فارسی ءَ یا عربی ءَ بیائے، چندی لوٹ یکین ءَ۔ آ تو شعر ءِ مانا کہ باز بہ بی، چہر ءُ شبین ءِ زیبائی، اے دراہ کہ استیں اشانی سرا یکیں حساب ءَ گپ جنگ بیتہ ءُ کس ءَ انکار نہ کتگاں۔ اگاں ما کموکے وتی مردماں چارتہ، ما ہمے چیز زرتگاں ءُ اشانی سرا گپ جتہ۔ اے کار بند نہ کتہ، ما بندات کرتہ کہ ایشی ءَ مردم دیما بہ براں، مردم بیایاں، پدا ایدگہ مردم نبشتہ بکناں۔ پمشکا ما گوشگ اتاں کہ مئے پیرین ءَ توری وتی شاعری ءِ بارہ ءَ نگد نبشتہ ہم بکرتیں، ما انگت اے ونتگ اتاں، داں بزانیں آ باریں شعر ءُ ازم ءِ بارہ ءَ چی گوشاں۔ تاج ببکش، من سک اشتاپی آں، پدا کرونا ءِ ہوپ ءَ سرجمیں یونیورسٹی بے توار کرتہ۔ من وتی کتاباں زیران ءُ مرچی درکپاں گوادر ءَ رواں، پدا کہ موہ بی دلجمیں رنگی ءَ ترا دگہ کاگدے نبشتہ کناں۔ منتوار، سلامت بات ئے، تئی داد۔